به هلکفتنا 117 سالڤەگەرە جژنا ڕۆژنامەوانیە کورد پارتیا یەکێتیە دیموقرات ئا کورد لە سووری لێ باژارê Lozanê li Swîsrayê serdana gora Dr Nureddîn Zaza bi gul û alên xwe ên Kurdî ve kir û li wê derê hin gotin hatin xwendin. بمناسبة في روجا بمبارك روجا روجمافانيا كردي إيرو أم سرتربا دكتور نور الدين زازانا يك جوا نفيسكار وسياسة مداري كردي كفنا أم هفينا كو هر كسي كرد إيرو بخدبيني روشنبير خدبيني نفيسكار كو برنگه كي سر بخوا مستقل كاربي لسر ديروك عملتي خوا وسر ديروك جهان تفي بدي خويا كرن Di gotinên xwe de li ser taybetmendiya rewşa rojnamavaniyê Kurdî rawistîn û destpêka wî li Qahîra û hewl dan kêmasiyê li TV û rojnameyên Kurdî de anîn ziman û hêviyên wan bû ku xwe pêş bêxin û bêleyane karê xwe bikin. صحافة أو وەکە سڵتا چاراتێ خویاکردن دخوازن هەر کەسکی بنویسێ لگۆری دەمیر و وجدانی خۆ لگۆری نەڕینێ خۆی ئازادی دە ڕۆژنەمەوانیەدا کار بکێ و بنویسێنێ و نەکەوێ بن سەه و دەقتا کەسێن پارتی ئان هەنەکێن و دمەولێنن ژێ دەرنەدی ئەم دخوازن هەر کەس دلێ خۆ جانی خۆ دەمیرێ خۆ وجدانی خۆ هەر تشتێ چێ دەبێ براگەهێنێ بگهێنێ مڵەتی خۆ کورد و ئەم هێوی دکن و ڕۆژنەماوانی مەی کورد بتەڤایی وەکی وینا بێگ و ڕەنگێکی ئەزئەزی و پارتیەکێکی تەنگ بمەشێنن ڕۆژنەما خوا پێش بێخن ڕۆژنەمەوانیا کوردی پێش بێخن ڕۆژنەمەوانیا کوردی نەمینێ وەکی بەری 117 ساڵە ئیرۆ بکەوێ قوناغەکە نوودا Roj bi roj pênafa rojnamavaniyê Kurdî li ser asta Kurdî fire dibe û nefşên nû ji rojnamavanan ji zanko û akademiyan derdişin. De ku bi pînûsên xwe xizmeta doza xwe ya Kurdî bikin, ji ber ku pînûs ji tifingê xurtir e. Rêvenda Kurd li Swîsrayê salvegera 117 a rojnamavaniya Kurdî vedijînê wek wefedarî ji serkirdayê Kurd Dr Nureddîn Zaza re li ser gora wî bîrtînê û hêviyên Kurdan rojnamavanîka azad û bilayên Misir dike. Sîpan Derkej Boryat News, Lozan.